مبارک مبارک شنن ختم بخاری مدرسہ سمیہ للبنات کی رنگینی نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری فمدرسہ سمیہ للبنات کی رنگینی نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری مبارک مبارک شنن ختم بخاری مبارک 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 شنن ختم بخاری مبارک مبارک شنن ختم بخاری وما شمان فارغیگی چادری نن هم فسر کیگی ټول ارمانو نه پوره کیږي ټول ارمانو نه پوره کیږي وما شمان فارغیږي چادرې نن هم فسر کیږي ټول ارمانو نه پوره کیږي ټول ارمانو نه پوره کیږي پلار علی در باندې د ډیره خوشالي نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری فمدرسہ سمیہ للبنات کی رنگینی نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری مبارک مبارک شنن ختم بخاری مبارک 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 شنن ختم بخاری او یو مولانا عبدالرحمن دے بل اسلام گل سے قدر دان دے دا خوز من دزر درمان دے دا خوز من دزر درمان دے او یو مولانا عبدالرحمن دے بل اسلام گل سے قدر دان دے دا خوز من دزر درمان دے دا خوز من دزر درمان دے وجلی دوی فجار دی وجلی دوی فجار دی احادیث دفع نبی نن بیا چادر پوشیدہ جوڑی ختم بخاری نن بیا چادر پوشیدہ جوڑی ختم بخاری فمدرسہ سمیہ للبنات کی رنگینی فمدرسہ سمیہ للبنات کی رنگینی نن بیا چادر پوشیدہ جوڑی ختم بخاری نن بیا چادر پوشیدہ جوڑی ختم بخاری مبارک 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 شنن ختم بخاری مبارک مبارک شنن ختم بخاری نزید علی رجان خوشحال دے واجی خورجان کڑے کمال دے نندی دنسیالو سر سیال دے نزید علی رجان خوشحال دے واجی خورجان کڑے کمال دے نندی دنسیالو سر سیال دے ننتا پیش کوي ننتا پیش کوي خپل د زړګي مبارکي نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری فمدرسہ سمیہ للبنات کی رنگینی نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری مبارک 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 شنن ختم بخاری نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری نن بیا چادر پوشیدہ جوڑ ختم بخاری رحیم اللہ خوش الخاریگی رفیع اللہ کل اسلیگی عبدالودود تری نظاریگی رحیم اللہ خوش الخاریگی
رفيع الله ننزليږي رفيع الله ننزليږي عبد الودود تر نزاريږي عبد الودود تر نزاريږي دانن مو مذاکره دانن مو مذاکر درته پیش کیدا تبریکی نن بیا چادر پوشی دا جوړ ختم بخاری نن بیا چادر پوشی دا جوړ ختم بخاری فمدرسہ سمیہ فمدرسہ سمیہ للبنات کی رنگینی نن بیا چادر پوشی دا جوړ ختم بخاری نن بیا چادر پوشی دا جوړ ختم بخاری مبارک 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 شلن ختم بخاری مبارک مبارک شلن ختم بخاری محمد سعد فرمایش دے فلنظم کړه می کوشش دے فلنظم کړه می کوشش دے محمد سعد فرمایش دے فلنظم کړه می کوشش دے نظم کړه می کوشش دے دل کلم بس محمودی طلبا و شاعری دل کلم بس محمودی طلبا و شاعری نن بیا چادر پوشی دا جوړ ختم بخاری نن بیا چادر پوشی دا جوړ ختم بخاری فمدرسہ سمیہ فمدرسہ سمیہ للبنات کی رنگینی نن بیا چادر پوشی دا جوړ ختم بخاری نن بیا چادر پوشی دا جوړ ختم بخاری مبارک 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 شلن ختم بخاری دا نظم ریکارڈ سے شاہد اسلامک اسٹوڈیو کی آواز دے شاہد اللہ محمدی نخواند رابطے نمبر یاد ساتھ 0343 898 1133 دویم نمبر 0348 89 98 918 مبارک